السلام علیکم، کیا حال ہے جی؟ خیر خیریت ہے، ٹھیک ہی ہے، صحت طبیعت ٹھیک ہے؟ اڄ اساں آئے ودے ہیں کراچی دے چڑیا گھر اچ۔ اتھاں پھردے ٹردے ہیں، سیر کری۔ باقی جیڑھے ساݙے چینل تے نویں بھرا آئے وے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر تے نال گھنٹی دا نشان ہوسی، او والا دبا گھنو، کیونکہ ساݙی جیڑھی نویں ویڈیو آوے تاں پہلے پہلے تہاݙے تائیں پہنچے۔ اے بالکل وطن دی چیز ہے تے سکون کوئی نہیں ہے، گھر ہوون تاں ساتھ ککڑیں کھا ڳئے ہیں۔ ٻلی ہے تے ہے نخرے والی۔ وݙی نسل والی ہے۔ بڑی انجوائمنٹ ہے یار، مزہ آندا پیا۔ چیتا ہے، شیر ہے، کیا چیز ہے؟ چیتا ہے۔ او شیر۔ نہیں، شیر نہیں، پتہ نہیں کیا چیز ہے۔ شیر ہے۔ او یار، نہیں شیر۔ ایندا، اچھا، لکھی کھڑی ہے۔ یہ کیا شے ہے؟ اچھا، شیرنی مادی۔ یہ علی ݙوجھی لت پتہ نہیں کدھر ڳئی۔ ہک ہک لت تے۔ اور بڑا مزہ آندا پیا ہے، اتنا نا کہ کیا ݙسوں۔ اے کیسے سٹیندی ودی نے؟ تے انہیں ڈیزائن دے بار ہوندے چھوٹے۔ بڑا لمبا ہے۔ ٹکرا ڳئے۔ ویندے؟ پاݨی گندا تے اتھاں پیوݨا تاں تھوڑی ہے، واسطے تو یہ کشتی مشتی۔ جلدی نہیں ہو جوڑی۔ او نہیں، او ہیر تے رانجھے والی نے، انہاں نوں ایہو ماحول بڑا۔ کھاوڑے چے پوری چاہیے۔ اور منہ کر کے ہک ساتھ ہی ہک ݙے چا۔ اے تاں کالا بھالو ہے تے او رتا دی جو تلے لائے ڳئی۔ اے والا ہے مغل گارڈن۔ بڑا خوبصورت ہے یار۔ کاوڑا وتیں۔ ٹھیک ہے، ہوندا پیو ویندا تے بھائی، او ختم کرا کے ونڄ۔ او ونڄݨا۔